السلام علیکم، میں ہاں ملک فہیم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ملک سہیل آفیشل۔ اڄ دا ساݙا ولاگ اے ہے جو اڄ اساں آئے کھڑے ہیں اپݨے منجھی دے بھاݨ اچ۔ تہاکوں ݙکھاوݨے، منجھی ݙکھینے۔ اے بھاݨ اچ ساݙے منجھی کھڑی ہن۔ اے پاندا آیا کھڑے منجھی دا۔ دوستو، اے پھل ٻیٹھن، اے مال رڄا ٻیٹھے ساݙا، منجھی شنجھی رڄیاں ٻیٹھیاں۔ اے 6، 7 مہینہ دی اے ڳبھݨ اے۔ اے کٹا اے۔ ٻئی کوں اے سال نہیں، ٻئی قربانی تے کو، ایں سال قربانی تے کوہسوں۔ اے منجھ اللہ دے کنا ڳبھݨ اے۔ اے دوستو ملدی اے منجھ، 5، 6 کلو ݙیندی اے ٹائم the. اے اساں ہی بھاݨے چ منجھی ٻنھدے رہنے۔ ایندے دوستو، ایندے منجھی ٻنھدے رہنے انہالے کوں۔ ایندا سیالے دے اتھاں بڑا کھڑے۔ سیالے دے اتھاں بڑا کھڑے، ایندے ترے چار ہی ہن۔ اے ہݨ ٻاہروں چٹکے تے کڈھیاں کھڑیاں۔ اے دوستو، اچھا کمنٹ ہی ݙسائیں دا چوکھا مل ہے۔ اے سارا بگئیں شئیں ٻیٹھن۔ اے گھاہ بچا پیا سارا ݙیکھو۔ اے ہک اے ٻکری ہے، اے ٻکرا ہے۔ اے ٻکرا ڳبھݨ لڳدے۔ اڄ اتوار ہے، میݙے بھرا ہوݨی میچ لئی کھڑن۔ اے پکی ہارڈ بال ہے، اے پیٹاں بغیر کھیݙدا کھڑے میݙا بھرا۔ اے ٻہوں اوکھ تھیندے، اساں کݙاہ نہ کھیݙے، اے کھیݙدا رہندے ایہو ہکو۔ اے پیٹاں بغیر اے، بال لکھ ݙکھا۔ دوستو، اے بال ہے۔ اے کوئی چیک کروینے بال، بال اے گھننا کوئی، ایندا کوئی پنج چھی پھٹ ڳئی ہے۔ ہارڈ بال کھیݙݨا ہووے تاں من ہارڈ بال میچ رکھ سڳدے۔ پریکٹس پیٹاں بغیر کریندا کھڑا۔ لیکن میں آپ آندا پیاں بالنگ تے۔ دوستو، آپ کو ویڈیو کیسی لگی؟ ویڈیو کو لائک کریسو، شیئر کریسو اور سبسکرائب کریسو اور کمنٹ کریسو۔